Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala seyyidil murselin, seyyidina ve nebiyyina Muhammed ve alihi ve ashabi ve etba'i ile yevmiddin. Amma ba'd. Ve kullu ma yu'kalu femin şe'ni mahiyeti en yuqarine ma'kulen ahare. Kulli tiştê ku bê teaqul kirinê, düşünce kirinê. Femin şe'ni şe'ni ma yu'kaluye femin şe'ni mahiyeti şe'ni mahiyeta ma yu'kaluye en yuqarine ma'kulen ahare. Tukarine fakat yanlış. Çünkü tiştê ku en tukarine mahiyet ma'kulen ahare nine. Kullu ma yu'kalu femin şe'ni mahiyetihi şe'ni mahiyeta ma yu'kaluye en tukarine ve yahut en yukarine ev ma yu'kalu ma'kulen ahare. Ve en tukarine mahiyetavi ma'kulen ahare. Ama min yukarineye, avata tukarineye doğru mu? Yani. Ve kullu ma yuqalu fe min şe'ni mahiyetihi mahiyetavi en tukarine ma'kulen ahare. Ya fe min şe'ni mahiyetihi ma yuqalu şe'ni mahiyetavi en tukarine mahiyetavi mukarine ma'kulen ahare. ولذلك يعقل أيضا مع غيره أو ما يعقل بغير خرة التعقل كر. ماله؟ وإنما تعقله بالتعقل وإنما تعقله القوة العاقلة بالمقارنة لا محالة. ماله؟ وإنما يعني كل ما تعقله يعني كل معقولين كل معقول بقى بني معقول به معنوي اوج طرف هنك ودا جرى ولا تعقل كرن راسته. كل ما يعقل فمن شأن ماهيته ماهية ما يعقل أن تقارن معقولا آخر. ماهيته جرى معقول كي درابجي. ولذلك يعقل أيضا مع غيره جبوي ماهيته معقول كي دراية هر ما يعقل يعقل مع غيره. تمام. وإنما تعقله تعقله يا بغير ذا تعقله القوة العاقلة قوة عاقلة تعقلك بالمقارنة لا محالة. ماله؟ يعني بهوراتية ودشنجتك تعقله ويتك بمقارنة تعقل وإنما تعقله القوة العاقلة. ماله؟ وإنما تعقل القوة العاقلة تعقل بالمقارنة لا محالة. يعني وان بهور برابر تعقل دك بشبه. Yani وقتا ku diye açıkçası وقتا ku tişteki yuqalu be taaquli debeki debek maqarın be maqul ki direş. شغل مقارن به ها بله بله كنت بني ازولان يعني كنت تعقل كرن معنوي اوج طرف هنكي دندا تعقل كرن دمك معقوله كي تعقل دك لو ما كنت معقول بوكي بو مقارن بمعقول كي درش. انا اقول يريد يريد إرادتك مصنف أن يبين أن كل معقول فهو عاقل بالإمكان بشرط سيذكره. كل معقولة يكو تعقلا وان بكرني فهو عاقل أو بخو إيه معقول عاقلة ويجا عاقلة بالإمكان عقلي بإمكان إمكان بعقل به ama بشرط سيذكره بشرط كيانا هي ذكر بك هي نكر. فذكر أولا أول ذكر كري أن كل معقول فمن شأن ماهيته. Kullê maqûla ji şenê mahiyeta wî ye en yuqarîne maqulen axer. Her maqûl mahiyeta wî heqîqeta wî muqarinetê dike bi maqûlkî dire. We beyyenehu beyana her maqûl ji şenî wî be mahiyeta wî ye ku muqarinetê bike beyana viya kiriye mîn weçeynî. Di ciheta beyan kiriye. Bir. Eheduha yek jê ev eheduhuma ennehu şen rubbama yu'qelu ma'a gayrihi bi gayrê xwe re tê düşüncekirinê felew lem yekun min şe'nihi muqarinetul gayrî eger muqarineta gayra ji şe'nî wî nîn be le imtena'a en yu'qele ma'al gayrî. Yani dibe ku bi xeyra re be bê tesewirkirinê, düşüncekirinê, teaqulkirinê. Eger muqarine di şenî wî nin be, teaqula bi xeyra re yê mimtena be. Demek ki muqarine di şenî wî ye, loma ku teaqula bi xeyra re ne memnû e, ku ne memnû be jî teaqula wî dike lazimê xwe muqarineta wî bi hinkî di nêkar. Wesanî ê duduwa. Kî me go, çi me viya go. En we beyyenehu min wecheyni fe enne kulle maqulin fe min şenî mahiyeti en yuqarîne maqulen ev muqarinet wecekî go bê hevdû nayê düşüncekirinê ev ê din enne kewnehu maqulen huwe kewnehu muqarînen li aql. Ku maqûlê te ye demekî muqarinê bi te re ye. Te de lazim bike. Ê demek va maqûl bû çi? Maqûl bû muqarin. Qewluhu فإن كان مما يقوم بذاته فلا مانع له من حقيقته أن يقارن المعنى المعقول. Tamam. Eger ev maqûlê me mimma yequmu bizatihi be wekî melaîketa cinna ne were. Belê. Fela mani'a lehu engel cêr nîne mani'a lehu min heqîqetihi. Fe in kane mimma yequmu bizatihi fela mani'a lehu min heqîqetihi ji heqîqeta wî mani nine en yuqarîne el-ma'ne el-ma'qûle. Tamam. Eger ku ji mimma yequmu bizatihi be mani'ekî ji heqîqeta wî ku muqarinetê bi mana ma'qûl re bike mani tune ye. Belê. Yani ma'qûl bi mana ma'qûl re muqarinetê bike yequmu bizatihi be tu sorun tê tune ye. Belê. Aqulu ez vê kelîma viya wiha mane dikim. Dibêjim kî yuridu ha na aqulu hada huwe şertul mezkur ew şertê ku berê hat behskirinê ew çi bi ku hewe el qiyamu bîzatî fe in kana mimma yaqumu bîzatî dibê ya. Ku yaqumu bîzatî fela mani'a lehu min en yuqarîne. Bi zatê xwe ve ne qaîm be ew ê çawa ew ê muqarinetê bike? Fe in kana mimma yaqumu bîzatî fela mani'a lehu min حقيقتي يعني حقيقته يكون يقارن معقولة معنى المعقولة أنقلتن يدبك وهذا هو الشرط المذكور وهو القيام بذاته والمعنى أن كل معقول قائم بذاته كل معقول قائم بذاته خبه فلا يمتنع من حيث ذاته حسب قائمة بذاته خويه نمانع فلا يمتنع ممنوع أن يقارنه معنى معقول معنى كي معقول بيجي بيرا مقارنة بك يعني أو معقولة معنى كي معقول جي بيرا مقارنة بك أنجلتني وسبب الاحتياج. إلى هذا الشرط. فإن كان مما يقوم بذاته فلا مانع له. Ev ihtiyaciya bi bal vî şertî ve. Çi ye? Eger mimma yaqumu bi zatihi be fela mani'a lehu min heqîqetî en yuqarîne. Ev ya şertekî ye. Şertê wî eger qaimê bi zatê xwe be ji heqîqeta wî ji muqarinetê re engel nine. İca dibê ki sebeb ihtiyacî li hada şert ma seyezkuruhu ku ev ê zikir bike fil faslî talî li hadal fasl. Fasla piştî vê faslê de wê behsê jê bike. قوله فإن كان مما يقوم بذاته فلا مانع له من حقيقته أن يقارن معنى المعقولة. اللهم إلا أن تكون ذاته ممنوة في الوجود بمقارنة أمور مانعة عن ذلك من مادة أو شيء آخر إن كان. إلا أن تكون ذاته ذات معقولة ممنوة. يعني معرقلة. يعني ممنوة معنى ممنوة يعني كاتبة Tamam tu bêje muarqileten. Aynı bêje muarqileten. Hat be engellemişkirin. İn kana zatu memnuveten fil vücudi ku hatibe mübtelakirin dibe wala meneytuhu menevtuhu mana ibteleytuhu dibêje ana wê bêje. لأن تكون ذاته ممنوة في الوجود بمقارنة أمور مانعة عن ذلك أو إلا كذاتي هاتبه مبتلا كرن دو هبونا خدا بمقارنة هنك أمور مانعة عن ذلك كمانع تعقل غير رابه أو أمور جي من مادة أو شيء آخر. يا مادة تبكي معقولة كم مادة ربه نای تعقل. یا تشتکی دنیکا اگر این کانه که هبه اکو اوانین به قیام وی بذاتی وی مانع حقتا وی که مقارنه بشيء که معقوله که دن و بکن نه مانع الا که اویا هبه و ذاتی وی ممنوع به وجود وی دا بمقارنته که مانع جنیله که بغيرارا اوكي مقارنتي بك او هبه او جي ماده ويا تشتكي دن ويقافي تن مقارنة شنو. أقول أذيا تشد بيجا يعني قاد بيا تمام بكم قد ثبت فيما مضى درباس بود بيش دا اف أن مقارنة المادة ولواحقها مانعة من كون الشيء معقولا. مقارنة مادة لواحق مادة جبونا شيء معقول بأنجله. يعني معقول أيديا ومادة أيديا. مادة برا مقارنة بك يا لواحق مادة برا مقارنة بك معقولية دربها. أبي كونها معقولة. وأنه من إنما يصير معقولا بتجريده عنها. أين بتجريده عنها عن المادة. كون الشيء معقولا إنما يصير معقولا بتجريد الشيء عنها مادة ولا وحق مادة مجرد. فكل شيء يكون في الوجود ممنوعا بمقارنة المادة ولواحقها. كل شيء كد هبونا خدا ممنوعا يعني مبتلى كرن بمقارنة المادة ولواحقها. وإن كان قائما بذاته كالجسم قائم بذاته خو بجي. Wekî cismê fekullu şeyin yekunu fil vücudi memnuwen fehuve xaricun anil hukmil mezkûrî. Evî hukmê ku me zikir kir me got yanî ku meqûlekî bi meqûlekî re muqarene dike ew jê dertê. Yanî evê cismanî nîne. Em behsa ê meqûle dikin. Yanî wexta ku vê memnuwetekî bi muqarena madde û lahiqê madde re hebe wê gavê ji wî qismê ku teaqula wî bike lazimê xwe ne engel be ji muqarineta mahiyeta wî ji teaqula tiştekî nêka re aviya ji wî awayî derdikeve. Tamam. Derdikeve. İja memnuwen bi mana çi ye? Memnuwen. Tamam. Menewtu şey'e wawî be yanî. Eyn felay waw be. Menewtu. Lam felay waw be. Ve meneytu ya be mana ibteleytuhu. Tamam. Hoş. Ara. Ve qewluhu gu ew şeyun axere. İnkane. Ew şeyun axere inkane. Tamam. Nuvveten fil vücudi bi muqareneti umurin mani'atin an zalike ew jî min madetin ew şeyin axere inkane ew şey axere hebe. Tamam. Ya ve qewlu ew şeyin axere inkane yumkinu en yuhmele ala suretil ma'kuletil mucerredeti fe inna la tu'kalu iza kana qaimeten bi aqilin axere. Ve in kana تعقل وإن كانت تعقل إن كانت قائمة بذاتها. إذا معنى أو شيء آخر أمور مانعة عن ذلك من مادة أو شيء آخر إن كان أو شيء آخر هذا. إذا معنى شيء آخر إن كان أذى. يمكن أن يحمل على الصورة المعقولة المجردة. صورة معقولة مجردة فإن صورة معقولة مجردة لا تعقل إذا كانت قائمة بعاقل لا آخر. تعقلوا يا لا تعقلوا. لا تعقلوا. ها. لا تعقل إذا كانت قائمة بعاقل آخر. لا تعقل كرني وقتك مقارنة بمعقول كي الدنيا كذا به. لا، إذا كان قائمة بعاقل آخر. يعني أو نقائمة قائمة بنفسها، بعاقل آخر. قائمة بخيراية. وإن كانت تعقل إن كانت قائمة بذاتها. بقامة بنفسها خبها بتشكيد معقول كدرا تتعقل كرمه. إن كان طيب شو بس إذا من إباري جمرة هبناقرا. من هذا؟ أو شيء آخر معنى أو شيء آخر دي أي معنى كدبي أو شيء آخر شيء آخر شيء إن كان يمكن أن يحمل على الصور المعقولة المجردة. يعني أم معقولة ما أو شيء آخر بمعقول كدنيكا بصور معقولة مجردة فإن الصور معقولة مجردة لا تعقل إذا كانت قائمة بعقل آخر. وإن كانت تعقل إن كان قائمة أو أنا وصلية. وإن كانت تعقل إذا كانت قائمة بذواتها. تكب قائمة كي آخر و أو قائم ببه فإن لا تعقل إذا كانت قائمة بقائمة بعقل كي دفع ولا تعقل به. أما وإن كانت تعقل إذا كانت قائمة بنفسها خو قائم به تعقل كرني. أما أكو بيكي درا به ناي تعقل كرني. يعني وصلية ولا خويا خوشتره سيدا. ها؟ يعني وصلية خويا خوشتره. بني كيكي أنا وصية تخوين. قوله كدبيجة أمور بمقارنة أمور مانعة عن ذلك من مادة أو شيء آخر إن كان إذا معنى من شيء آخر إن كانت شيء يمكن أن يحمل شيء آخر على الصور المجردة. فإن الصور المجردة لا تعقل إذا كان قائمة بعقل آخر. وقتا الصور مجردة قائمة بعقل كي آخر بلا تعقل. Ama ve in kâne tu'qalu Bir dakika, bir dakika. Ve in kâne ta'qilu Evet. Ve in kâne ta'qilu İzâ kânet kâimeten bizâtiha. Evet. Eger bi qaimekî din axir ra qaimê bi aqilkî axir be la tu'qeliye. Eger ku ve in kânet tu'qelu in kânet qaimeten bizâtiha ku qaimê bi zatê xwe be qaimê bi aqilkî axir be la tu'qeliye. Ama qaimê bi zatê xwe be tu'qel. Ama neyne? Yani ew şeyin axire imkane şey axir imkane ev. Yani ku maqule mucerrede la tuqalu iza kana bi qaimet bi aqil ki axir ve ama eger ku nefsa xwe ve qaim be tuqal. Nane. İn kanet فإن كانت حقيقته مسلمتان أم معقول ما إن كان حقيقته مسلمة أجا حقيقته مسلمة بها لم يمتنع عليها مقارنة الصورة العقلية إياها. أجا معقول ما حقيقته قبول بها لم يمتنع عليها رسال حقيقته مقارنة الصورة العقلية يا مقصودتك عقلية مقارنة بيرا بك وحقيقته قبول بها مقارنة صورتك بيرا نممنوع. كان لها ذلك بالإمكان. أي جوي معقول مرا ذلك مقارنة صورة عقلية جرى أم مقارنة بالإمكان. مقارنة بإمكانه وفي ضمن ذلك إمكان عقلي لذاتي. ضمن ذي وقتكو أذيا فكان لها ذلك بالإمكان به يذي معقول مرة وقتكو حقيقته قبول به مقارنة بصورة عقلية را إنجل نمبه أفهم ما هو جرى به ضمن ذي ذات تفهم كرني إمكان عقلي ذاتي أو دمكي خو تصور خو يعني تفكر خو يا عقل خو فهم خود كه يعني ورا فهم خود كه معناه ده أقول از أوا خبركم أدبم إن كان حقيقته حقيقة معقولة مسلمة لذاته غير قائمة إن كان حقيقته مسلمة لذاته غير قائمة بغيره لم يمتنع على تلك الحقيقة بحسب ذاته أن يقارنها الصور العقلية. دبيتي أدبم أجر إن كان حقيقته حقيقة معقولة مسلمة لذاته ذات أخرى قبول به غير قائمة بغيره قائمة بغير النيبة معقولة ما وقتاكو ذات خدا قبول بقائمة بغير النبه لم يمتنع على تلك الحقيقة بحسب ذاته حسب ذاته معقولة ممنوعة أن يقارن الصور العقلية والصور العقلية برا مقارنة بكنا ممنوع. وقالوا فكانت عاقلة لتلك الصور بالإمكان. وقالوا أو بخوب جد عقل جوان صورة بإمكان وياك تركيب وراء إذا بدبا عقلي لتلك الصور بالإمكان أو صورك بيرا إمكانك بيرا بدل بيرا أو جدبا عقلي وبدأ أوكي مسلمة لذاته نقام بغيرها وقال دمك أو بخشي تعقل وان صورتها تدهي عقلي وان صورت أو صورت بيرا مقارنة تكن. Bi wan sureta re aqil e yanî tefekkura wan dike. Belê. Oldu ya bu. Erê. Wisa ye dê belê. فإن معنى التعقل هو حصول الصورة العقلية عندها. معنى التعقل حصول الصورة العقلية عندها لجم مقارنته لجم ذاته. Belê. وفي ضمن ذلك ضمن حصول الصورة العقلية إمكان عقله لذاته. İmkana ku düşünceyi ku Zatê xwe jî kare düşünmîş bibe me viya ji xwe me viya dersa borî de derbas kir ha. Belê. İmkanu akli lidati. Belê. Çima lienne taakkule gayrihi Belê. yestelzimu taakkule kevnihi müteakkilen lehu bil kuvvetil garibe. Tabii. Ku taakkula yekî bikî ev taakkula yekî dike lazimê xwe ku tu müteakkilê bil kuvvetil garibe ku karî taakkula wî bikî demek karî taakkula wî bikî demek taakkula xwe dikî. Aynı zaman. Aynısı. ويتضمن تعقله لذاته وتقدير الكلام أذى وفي ضمن ما يلزم ذلك ضمن ما يلزم ذلك Yani فكان تعقل خيرا لا ضمن ما يلزم ذلك يعني تعقل خيرا ضمن تعقل خيرا وفي ضمن ذلك في ضمن ما يلزم ذلك Tamam. ما يلزم ذلك ما يلزم السر ذلك مقدر Belê. في ضمن ذلك في ضمن ما يلزم ذلك ضمن ودا هي إمكان عقله لذاته Rast. Piştî ku demekî teaqula wî ji geyra re ye, teaqula geyra tê de heye ew kare teaqulê geyra bike, ê wî gavê îmkana ku zatê xwe re ji teaqul bike heye. Belê. Fesebete fesebete izen enne kulle ma'kulin qaimin bi zati aqilun li gayrihi ve li zati bil imkan. Hoş tamam. Aynı usta. Sabit bu kulli ma'kulê ku qaimê bi zatê xwe be, ma'kulê qaimê bi zatê xwe aqilun li gayrihi ve li zatihi Belê. bil imkan. وقد ثبت من الحكم الأول أن كل عاقل لشيء أن عاقل لشيء فهو معقول بذاته. Rast. عقل شيء معقول بذاته. Tamam. بذاته تعقل كرن. Rast rast. الفاضل شرحي أمار بردريش كاهم. Tamam bas. Esabakum Allah Bravo. hayran kesira. وإيانا وإياكم. Emanet خدا امان.